تي قصيلنا نمهارو زلنا ግብረ ሐዋርያት ኢና ክንቅጽል ናኸድና ክንከይዲና ግብረ ሐዋርያት ሳልሳይ ምዕራፍ ኢና በጽሕና ዘለና ጥቕስ 19 ኢና በጽሕና ሎሚታ ምዕራፍ 3 ክንውዳይና ካብ 19 ስጋዕ 26 ዘሎ ኣንቢብና ማል ሰንበት already ab ሰንበት ተዘራሪብናሉ አሎና እቲ ሰንበት ግን ሕጽር ዝበለ ስለ ዝኾነ እቲ ግዜ ንኹሉ አየርከብናሉን ስለዚህ ነተንተሪፈን ዘለዋ ሓሙሽተ በረኸታት ናይ ንስሓ ሐዋርያ ጴጥሮስ ነቶም ሰበኽቱ ክዛረብ ከሎ ዝዘርዘረን እንደገና በባሓደ ክንሪአኒና ማለት እዩ ክብርና አምላኽ ይኹን መጀመሪያ ከነንብቦ ኢና ጽሑፍ እምባርስኸ ኃጢአትኩም እንት خدم ሰሰልኩም ካብ ገጽ እግዚአብሔር ከአዘመን ዕረፍቲ ምንት خመጸልኩም ነተቀድምና አኻትኩም ተሐሬ ክርስቶስ ካ ምንት خሰደልኩም ሲ ተነስሑን ተመለሱን ከሳዕቲ አምላኽ ካብ ጽንቲ በአፍ ቅዱሳን ነቢያት ተዛረቦ ዘመን መቅናዕ ኩሉ ሰማይን ኢየሱስ ክትቀበሎ ይግባይ ሙሴ ድማ እግዚአብሔር አምላኽኩም ከም ዝኸማይ ዝበለ ነቢ ካብ ሕዋትኩም ከተንሳልኩም ይሞ ንሱ ዝብለኩም ዘበለ ሁሉ ስምዑ ክኸውን ካዩ ነቲ ነቢቲ ዘይትሰምዕ ዘበለት ነፍሲ ካብ ህዝባ ክትምንቆስ ያ በለ ኩላቶም ነቢያት ድማ ካብ ሳሙኤል ሒዞም ከሳዕቶም ድሕሪኦም ተዛረቡ ኩላቶም እዘን መዓልታት ዝያተንዮም ዘበሰሩ ንስኻትኩም ውሉድ ነቢያትን ولدتي أملاخنا أبراهام كلهم أحزاب مدري بزرقها خبارخو يوم إلو مس أبوتاتنا ذاتو خيدان يخوم أملاخنا نفس وكفكم كاب كفآتو إنا ملس من تخبارخكم سي نودوا تنسيو قدم خلو نابخاتكم لا أخو إبلن أزم الاختزم عد تغطق زبال ملأختيو زلون كله زرزيرنا كنودو ننوح جزي زخيد إيو مالتيو أبتز حالفة زرعنا يو قربون تنكيفنا يو لنا زحالفة سنبت أبزا تغصز يا أبزا حزنا يزلنا حتوب صحف كاب تغص 10 وتشعت تسقع 20 شدشتن تغند ملختن تايو تنسحن تملسون زبلي تغندي ملختي أبزلو تأكيبهم سمعوا اللو تأمرات تجيروا تحنكاس حوي كلهم تأكيبهم اللو حج بيتروس سبكت كجمر كله زوم تأكيبهم زلوا سبعت كلهم murderers يوم قتلتي يوم هيوت يسوع زحلفوا يوم سقولوا إلهم سقول يوم دم كريستوس هاب إيدهم زلوهم وانجلنياتات يوم بحاتيات تخصص يوم أقدم مخزارب كله تخص أقريبو رتعوامي أبركي رتعوام ات evidence أمتيو ኃጢአት ዘይተረኽቦ ኣብ ቅድሚ ጲላጦስ ቀሪቡስ ጲላጦስ እኳ መርሚርዎ አበሳ ዝበሃል ከም ዘይተረኽበሉ በደል የብሉ ንጹህ ኢሉ መስኪሩ ሰይት ጲላጦስ ካብ ዛዕባ ሰብኣይ ዝብሕልመይ ጉፉእ ክረክብ ሓዲረ እሞ ሰብኣይ ዝጻድቕ እዩ ኣብኡ ገለ ነገር ከይትገብር ኢላን ጲላጦስ አጠንቂቃቶ ምንም አበሳ መርሚሮም አይረኽቡሉን ኃጢአት አይተረኽቦን ጻድቕ ስለዚህ ናይ ጻድቕ ደም እዮም ኣፍሲሶም اتمرجومون زنبع نيرو نيسوس كريستوس دو حشكم كفتحلكم اذا نغسكم دو كفتحلكم ويس بربار قتالسب كفتحلكم انت بلومسي نتحياواي زغونه فواسيهم مغابيهم مدحانيهم مسيحهم زغونه غويتا يسقل يلومسي نبربار نتقتالسب يفتح زبلو عمصኛታት ሰባትዮም ኣብ ቅድሚኡ ጴጥሮስ ደው ኢሎም ሰምዑዎ ዘለው ማለት እዩ ስለዚህ ሁሉ ዘርዚሩ ንስኻትኩም ቀተልቲ ኢኹም ኢሉ ረቲዕዎም ማለት እዩ ምስራትዑም ኣብ ጥቕስ 19 ክጅምር ከሎ እምባኣርስኸ ኢሉ ይጀምርዎ በደለኛታት ስለዝኾንኩም ኃጢአተኛታት ስለዝኾንኩም ከፍኣትኩም ከኣ ምንም ግሉጽ ኮይኑ ቁልዕ ኮይኑ ተራዩ ስለዘሎ አምላኽ ካነት ዝቆተልኩም ጻድቕ ምዃኑ ፈሊጡ ሳተንሲኡ ወይ እዚ ድራኹም ምሕዋይ ናይ ሰብ አይዚ እትጻድቕ ኢየሱስ አምላኽ ስለዘተንሶይ ኮይኑ እምባርስ ሕጂ ኢሉዎም ሽዑ ማለት እዩ
اتغبروا زلهم بدحريو خقلص اللهم كله تنسحن تملسون كابزات خدوا زلهم من قد انت زي تمليسكم انت زي تنسحكم زي اسجيركم ما انت خيركم اتدحريو زمتص كاليو يلوم حجقنا انت تملسكم بارسي تملسوا يلو حموش تبرخت بمملاسكم ترخبوا الله بمنسحكم ترخبوا نجر الله يلو بالسرات كبسرهم كله إنا نري اتقدماي بالسرات زبسرهم أبتقص عسرت تشعت بارسي حاتياتكم مأنتي كدمسسلكم يلو تقدماي برخت مدمساسني حاتيات اتبسرات انت لا تنسحكم انت مليسكم انسي قداماي برخت كاب املاح ترخبوا ناي حاتيات مدمساسيو يلو ينغرم هاريا بيتروس منالبات كنغرم كله ات داويت زصليو ابولي كيدان تصحيفو زلو እና ተዘከሮ ዝበሎ ከይኮነ አይተርፍን ዩ ዳዊት እንታይ ኢሉ ገጽካ ካብ ሓጢያተይ ከውሎ ንብዘሎ አበሳይካ እንታይ ግበር ደምስሶ ኢሉ እቲ ምድምሳስ ዝብል ከም ተሰንበት ዝነገርናዮ ማለት ይዝበልናዮ ፈጽሙ ከም ዘይዝከር ጌርካ ምርሓቅ ፈጽሙ ከም ዘይዝከር አቡሊ ኪዳን ንሓጢያት አባጊዕ ይሓርዱ አረውሕ ይሓርዱ ርግብታት ይሓርዱ ነይሮም እቲ ሽዑ ዝፈስስ ዝነበረ ደም ንሓጢያቶም ፈጽሙ ያርሕቆን ነይሩ እንታይ ጥራይ ዝገብሮ ነይሩ ይሽፍኖ ጥራይ ነይሩ ንግዚኡ ጥራይ ቃል አምላክ ከነገረና ከሎ ግን ደም ኢየሱስ ክርስቶስ ሸፊንዎ ዘይኮነ ንሓጢያትና እንታይ ጌርዎ ደምሲስዎ ተመሊሱ ይዝከር ነይሩ ማለት ያ አቡሊ ኪዳን ገለ ክገብሩ ከሎስ ትዝገበርዎ ተሓዲግልኩም ተባለስ ተመሊሱኻ ይመጽ የሸግሮም ነይሩ ኣብ ሓድሽ ኪዳን ግና እቲ ያው ዝኾነ ኢየሱስ ደሙ ምሰፍሰሰ ነቶም ዝምለሱ ብንስሐ ሓጢያቶም ክሓድገሎም ከሎስ ይድምስሶሞ ነቲ ዝገበርዎ አበሳ ደልዮም ከም ዘይረኽብዎ ተመሊሶም እንተሓተትዎ ሳንታ እግዚአብሔር ከም ዝኮ ጌረ ጌርካ ዲኻ ይፈለጥኩን የለን ከም ይገበርካ ጻድቅ ኢኻ ንስሓጢያትካ ሁሉ ተሓዲጉልካ እዩ አይዝክሮኒ ይብል እግዚአብሔር ማለት እዩ ስለዚህ ሓጢያቶም ከም ዝደምሰሰሎም ከም ተዛረበ ይነግረና ሕድገት ሓጢያት አምላኽ በብዝሕ ምሕረቱን ብጸጉን ንሰባት ዝህቦ እምበር ሰባት ስለ ግብሮም ዝረኽብዎ ነገር ከም ዘይኮነ አባና ጉድ ክኾን ይግባእ ሕድገት ሓጢያት ብመሪትናህና ብናህና ብቕዓት ብናህና ግብሪ ብናህና እዝንትን ዝኾንናዮ ብናይ ወለዶ ድዩ ብዓልየት ድዩ ብግብሪ ድዩ ብዝኾነ ዓይነት ንምሕረት አምላኽ ንሕና ክንረክብ ብቕዓት ከም ዘይኮንና እዚ ክንርዳእ ይግባአና ስለዚ ሕድገት ሓጢያት ብጸጉን ሰባት አምላኽ ዝህቦ እምበር ሰባት ስለዝገብርዎ ስለዝነብርዎ ናባብራ ከም ዘይኮነ ክንርዳእ ይግባአና አምላኽ ስለ ርእሱ ኢሉዩ ንደቂ ሰባት ሓጢያቶም ዝድምስሰሎም አምላኽ ንደቂ እስራኤል ሓደ ግዜ ከምዚ ኢልዎም ኣሎ አታ ያዕቆብ እስራኤል ማለት እዩ አታ ያዕቆብ አታ እስራኤል ንስኻ ግን አይጸዋዕካንን አታ እስራኤል ፈዓራያ ይገበርካን ገንሸል መስዋዕት ምሕራራ ያቅረብካለይን መስዋዕታት ድማ አይخبرካንን መስዋዕት ብልዒ አይተዓብኩኻን بعطانك أتكم كخان بحاتيات كذا أتعفكني بابس خادم ما أتكم كان إجزي أبيهر بحاتيات أتعفكني كفل كلاسي بتعمد حزني زي أبيهر بحاتيات كان تاجر كاني أتعفكني زتعبك ولا دالو مش كاب قلعو مسولد كاتهم قلعو تم دك قال يوم حياوت يوم قال يوم قل يتعبوا خا معيد كاي سمعو مخير كاي سمعو قسيس كازي سمعو زتعبوا خا كل جزء أبجيجا تروحهم تقبر كان تقبر كات بو تقبر كالهم ما تقبر كايوم تغصع كايوم منم أتعبوني زولاد زي انت از غوفرو نبل مالتي قال لي خبروا خلو زي تعبك مالتي እግዚአብሔር በእስራኤል ስንታይ ብላሉ አትዒፍ በኃጢአትኩም ስንታይ ገርኩምኒ አትዒፍኩምኒ በአበሳኩም ከአድኪምኩምኒ ይሉ
كنت زقرم أبتقص عسران حموشتن إساياس معرف 4:3 أنا إلو እግዚአብሔር أنا ስለ ርእሰይለ ገበንካ ዝድምስስ መሊሰኻ ኃጢአትካ አይዝክሮን ኢሉ ስለዚህ እግዚአብሔር ግን እንታይ መሐሪ ከም ዝኾነ እቲ ከምሕር ከሎስ ኣነ ባዕለይ ሰናይ ስለ ዝኾንከ ዝምሕረካ እምበር ንስኻ ምሕረት ስለ ዝደለኻ ስለ ዝጾምካ ስለ ዝጸለኻ ብዙሕ ነገራት ስለ ዝገበርካ ሕግታት ኣምላኽ ስለ ዝሓለኻ ኣይኮንኩን ዝምሕረካ ኣነ ስለ ርእሰይ ኢለ ዝምሕረካ እግዚአብሔር ብጸጉ እዩ ዝምሕር أبولي كيدان يخون أبحدش كيدان إجزابير أيتلوتن محرد أملاخ بتسقى أملاخ أمبر بمحلاو حقن بمقبارن زي مقبارن كم زي كونه اتقال أملاخ ينقرنا إيو أذكرن مود حدنا لما قلت كثرة تعسب على خات زارب إيلو قال أملاخ يزارب مالتي كثرة عني غا إيلو إجزابير لازم محرد كجبري متسيكات مليس كات نسيح كان أبا أنت تملس كاس أنا سكت عسي محرد كجبر الكاي من النت كان حتيات كان بزي قدس إلو أبي سياس معرف 4 جبن كاخم دبنا نحتيات كاخم قمت في أيه أنا بجك كايد ما قال أملاخ يلبون مونا باي تملس إلو قالك زي أبير أملاخ ينقرنا زي أبير كم جمر يتحيزو محارم مخانو دقاقي مناقيرو اللو እግዚአብሔር بعلو أبتفل عليه وان إذا معرا إذا تقصزيا أبزه الكون نرخبا أبزه ساعات نرخبا أبي يوئيل نرخبا أب داويث نرخبا أب حدش كيدان كان نرخبا እግዚአብሔር كا انتاي كم زبالا نقرا دونغواي بعال عابي محرت بعال عاب سهلي بعال بزح محرت نسو بدلن حاتياتن يقرا زبل مخانو تزاريبو الله እግዚአብሔር ድማ በቅድሚው ሓለፈ አወጀ እግዚአብሔር መሐርን ጸጋውን አምላኽ ንኹራ ደንጓይ በዓል ብዙሕ ለውሃትን ሓቅን ክሳዕሽሕ ወለዶ ጸጋ ዝሕሉ ዓመፅን ምትሕላፍን ኃጢአትንካ ይቕራ ዝብል እዩ ኢሉ እቲ ቃል አምላኽ ይነግረና ተስፋ አምላኽ ንዝምለሱ ንዝንስሑ ምሕረት ሕድገት ኃጢአት ከም ዘሎ ነዚ ጽሑፍ ዝፈልጥዎ እዮም ሰማዕትና ጴጥሮስ ዘንበብዎዮም ሕጂ ነግሮም ኣሎ እንተ ተመለስኩም ሲ ካብ አምላኽ እንታይ ክትረኽቡ ኃጢአትኩም ክድምሰሰልኩም እዩ ኢሉ ቃል አምላኽ ይነግረና እቲ ምድምሳስ ክዛረብ ከሎ ኣብ መዝሙር ዳዊት 85 ኣበሳ ህዝብኻ ሓደካ ንብዘሎ ኃጢአቶም ከደንካ ንኹሉ መዓትካ ረሓእካዮ ካብ ንደት ቁጣዓኻ ተመለስካ ይብል እንደገና ወእግዚአብሔር ሕያዋይን ንይቕሬታ ድልውን ኢኻ ናባኻ ንዘእውዩ ኩላቶም በዓል ዓብ ምሕረት ኢኻሞ ኢሉ ይዛረብ እግዚአብሔር መሐሪ ምዃኑ ይነግረና አምላኽ ስቕ ኢልና ባሃሰሰ ለባም ክንከይድ ኣይሓደገናን ብሉይ ኪዳንን ሓድሽ ኪዳንን ኃጢአት ዝድምሰሰሉ መገዲ ብግሉጽ ናና ነጊሮሙና አለው ነፍስ ወከፍ ጽድቅ ዝደልሰብ እንታይ እንተገበርኩዬ ካብ አምላኽ ምሕረት ዝረክብ እናበለይ ዝሓትት አምላኽ ኃጢአትና ዝድምሰሰሉ መገዲ ወይ ምሕረት አምላኽ እንረኽበሉ መገድኻ ብቃሉ ገይሩ ነጊሩና ኣሎ ብርሃን እዩ ስውር ኣይኮነን ካብ ኃጢአትና ተማሒርና ጽድቅ ምንት ካብ አምላኽ ክንቀበል ንስሓን እምነትን ከም ዘድልየና ይቃል አምላኽ ነጊሩና ንስሓን ኑዛዜን ዝበሃል ክልቲኡ በበይኑ ምዃኑ ንቕልበሉ ንስሓን ኑዛዜን በበይኑ ኑዛዜ ኃጢአትካ ምእማን እዩ ንስሓ ግና ከምቲ ከምቲ ኣቐዲምና ዝጠቐስናዮን ዝተዛረብናሉን መገድኻ መቕያር ሓሳብካ መቕያር ቅድም እትሓስቦን እትገብሮን ዝነበርካ ምስ ፍቓድ አምላኽ ዝጻረር ራሕሪሕካ ሓዲግካ ብምሉእ ልብኻ ናብ አምላኽ ምምላስ ማለት እዩ ስለዚ ኑዛዜ ክናዘዚ ክትብል ከለኻ እቲ ዝገበርካዮ በደል ምንጋር እዩ ምንሳሕ ክንብል ከለና ግን እንታይ ማለት እዩ ነቲ ትገብሮ ዝነበርካ ኩሉ ራሕሪሕካዮ ነቲ ተሓስቦ ዝነበርካ ተሓሳስባ ገዲፍካ መገድኻ 180 ዲግሪ ምቕያር ከም ዝኾነ እዩ ዝነግረና ስለዚ ንስሓ ሓደ እቲ ጽድቅን ንረኽበሉ መገዲ ቃል አምላኽ ከም ዝነግረና እቲ ካልኣይካ
እምነትዩ ክልትዩ ከም ልክዕ ከም ኮይን ክልተ ገጽ ዘለዎ እምነትን ንስሓን ብሓንሳእ ተተሓሒዙ ዝኸይድ እዩ ተነስሑን ተመለሱን በአምላኽካ እመኑ ይዝብል ቃል አምላኽ ስለዚ እምነትን ትንስሓን ብሓንሳእ ከም ዝኸይድ በእምነት ጥራይ ይዝጽድቕ ክብለና ከሎ ንንስሓ ጎሲይዎ ይኮነን ዝኸይድ ዘሎ ንስሓን እምነትን ብሓንሳእ ተተሓሒዙ ከም ዝኸይድ ንሓዞ ለዚ ንስሓ ምምላስ ምቕያር መገድኻ ገጽካ ናብ እግዚአብሔር ምምላስ መገዲ ኃጢአት ምሕዳግ መገዲ ዓመፃ ምሕዳግ አተሓሳስባኻ ምልዋጥ ናብ እግዚአብሔር ገጽካ ምምላስ ክኸውን ከሎ እምነት ድማ ነቲ አምላኽ ብክርስቶስ ዝገበሮ ግብሪ ምድሓን ንምድሓንካ ብቑዕ ከም ዝኾነ ብምሉእ ልብኻ ምእማን ማለት ክርስቶስ ሞት በጃነት ሞይቱ ዋጋ ኃጢአት ከም ዝኸፈለን አምላኽ ሕያዋይን መሓርን ስለ ዝኾነ ድማ ብመሰረት እቲ ኣብ መስቀል እተገብረ ግብሪ ናኻ ንሓጥእ ከም ዝቕበለካን ኃጢአትካ ከም ዝድምሰሰልካን ብልብኻ ምእማን እዩ እምነት ስለዚ ጽድቂ አምላኽ ብክርስቶስ ኢየሱስ ንዝኣምን ዘበለ ኩሉ ብኸምኡ ዝወሃብ ውህበት አምላኽ እምበር ብግብሪ ከም ዘይኮነ ከነቕልበሉ ዝግባእ ጉዳይ እዩ አሜን ደኽሰምዕ ጽቡቕ ምግባር ዘይኮነስ ንስሓን እምነትን እዩ ንሰብ ሕድገት ኃጢአት ረኺቡ ኣብ ቅድሚ አምላኽ ክጸድቕ ዝገብሮ ብጽቡቕ ግብርኻ ኢኻ ትጸድቕ እናሰማዕና ዝርእስና ከምኡ መሊእ እዩ ዘሎ ብጽቡቕ ግብርኻ ኢኻ ትጸድቕ ብጽቡቕ ግብርኻ ኢኻ ትጸድቕ ብጽቡቕ ግብርኻ ኢኻ ትጸድቕ ተማዊትና ከዓ ወላ ኣይከኣልናዮን ተለሓጻጺጽካ መሊስካ ገዲዱካ ኢኻ ትመላለስ እዚ አይሁዳውያን ዝገበርዎ ሓደ ግዜ እምበር እግዚአብሔር ኣብ ብሉይ ኪዳን እውን እንተኾነ ብጽቡቕ ግብርኹም ትጸድቁ ኢኹም ኢሉ ኣይተዛረበን አብርሃምሲ በአምላኽ አመነሞ እምነቱኻ ጽድቂ ኮይና ተቆጽረትሉ ዝብለና እምበር አብርሃም ብግብሪ ጸዲቁ አይብለናኒ አምላኽ ብዛዕባ አብርሃም ክዛረብ ከሎ አብርሃም በእምነት ጸዲቁስ እታ ጽድቁ ግና ብግብሪ ገሊጽዋ ይዝብለና ንወዱ መስዋዕት ክህብና አምላኽ ተአዚዙ ኸይድ ከሎስ እታ አምላኽ ዝረኸባ ጽድቅስ አርኢዋ ብምእዛዙ ይብለና እምበር እታ ጽድቅ ዝረኸባ ግን ተአዚዙኒ ይስሐቅ ክስውኦ ብምኻዱ አይኮነትን በእምነት ይጸዲቁ እቶም አይሁዳውያን አምላኽ ሚዛን አላቶ ዝብልነት ህዝብ ምሂሮሞ ንሕና ከዓ ሰሚዕና ያኹም ኣነኹም ሰሚዕ አምላኽ ሚዛን አላቶ ዝብል ትምህርቲ ሰሚዕ ንሽተይ ኮይነ ከዓቢ ከለኹ ማለት እታ ሚዛን ናይ አምላኽ ድማ ሕማቕን ኃጢአትን ጽድቅን ክልቲኡ እትመዝን ሚዛን ናይ አምላኽ አላ እናተባህለት ኢና ዓቢና ስለዚህ ብዝተኻለካ መጠን ጽድቅኻን ብግብርኻሲ እቲ ጽቡቕ ግብርኻስ እንታይ ክትገብረለካ ከተብዝሖለካ ክትጽዕር ኣለካ ክትጽዕር ጻዕሪ ንድኻ ክትተኩብ ኣለካ ሓቂ ክትዛረብ ኣለካ ተፈላለየ ነገራት ክትገብር ኣለካ ሕሙም ክትበጽሕ ኣለካ ዝኹሉ ተባሂሉ ዘሎ ጽቡቕ ዝበሃል ግብሪ ኩሉ ክትገብር ኣለካ ንሱ ተኣኪቡ ተደርዲሩ እቲ ኻልእካ ኣይተርፍን እዩ ክትወድቕ ኢኻ ኃጢአት ክትገብር ኢኻ ብዙሕ እከይ እውን ከጋጥመካ እዩ ክፍኡ ክትዛረብ ኢኻ ክትዕበ ኢኻ ብዙሕ ነገራት ክኸውን እዩ ሓደ መዓልቲ ግን እቲ ዝገበርካዮ ኩሉ ክፉእ ኣብ ሓደ ሚዛን ብሓደ ሸነኽ እቲ ዝገበርካዮ ኩሉ ጽቡቕ ከዓ ኣብ ሓደ ሸነኽ ክኸውን እዩ ድሕሪኡ እተዳ እቲ ዝገበርካዮ ጽቡቕ ግብሪ ኸቢዱ ትኺልካ ሰተት ኢልካ ኣብዛ መንግስተ ሰማይካ እቲ ዝጸባቕ ዝገበርካዮ ክፉእ እንተ ዘጢጡኻ ትኺልካ ናብዛ ሲኦልካ ዓርክ ሰይጣን ትኸውን ማለት እዩ ስለዚ ከምኡ ኢሎም ስለ ዝገበሩና ስቲል ሕጂውን ብእምነት ብጸጋ ምስ ደሓናውን እቲ ብጸጋ ዝደሓናዮ ምድሓን ምንም ዘይዕግበና ብዙሓት ሰባት ኢና ስቲል ንኣምላኽ ከነዕግሶ ኢልና ዘይንገብሮ ጻዕሪ ብዙሕ ነገራት ኢና ኮለል ንብል ስለዚ ጽድቂ ጽቡቕ ምግባር ዘይኮነስ ንስሓን እምነትን እዩ ንሰብ ሕድገት ኃጢአት ክረክብ ኣብ ቅድሚ አምላኽ ክጸድቕ ዝገብሮ እምነትን ንስሓን ከም ዝኾነ ንሓዞ ሰናይ ግብሪ አምላኽ ክንገብሮ ዝኣዘዘና ነገር ምዃኑ ምኽሓድ ኣይኮነን
جبرت سناي كنكون مصحف قدوس هذا عديز مهرنا ززنا صدق بجبر سناي كنركب لنا كاين حسب دما يطنققنا بجبريه صديقه بجبريه خاطوا منغسته سماي إلنا بتجبرنا خمنا أتو خنحسب كلنا جن كم تيساياس زبلو صدقنا ساب قدميغا صيق كدانيو إلو جبرنا خطونا نتبقعت نا أملاخ صدقي جبرنا عجيبو خصدقنا نا أملاخ كم زي كل مصدق أملاخ زم على صدق خنجبر عين خلن إينا it's impossible زي كالي جبر سناي كنجبر صبق مقبار كنجبر قال أملاخ كم ززنا جن نفلت يقبعنا صدقي بجبر سناي كنركب لنا ز حسبنا الله جزيه لك كم فريساويان ينا نقول وي كم سب إبراويان ينا نقول نا إبراويان مصحف نببو جبر سناي نتأملخ نا أنا زجبر لنا نجر عند حسبنا النجبره جبر ملسي وريتا موسى امبر نصدق زوت جبري أيقولن موسى دقنت أملاخ نذكر ما أنت أملاخ يمحركاني نبل نايتز محارنا تسمعنا خالو السبات انتي نقبل نمحر وريتا نملس نأملاخ እግዚአብሔር ድላይ መሊ ኢለይ ንብልሞ ዝጎደሎም ክንረኸልና አንታይ ንገብር ንሕግዞም ክንጸድቕ ኢልና ይኮንና ወሬታ ክንመልስ ንኣምላኽ ደግነት ኣምላኽ በዚሕልና ሓልዋ ኣምላኽ በዚሕልና ኩሉ መሊእልና ምሕረቱ በዚሕልና ኢልና ምስ ሓሰብና ሳንታ እግዚአብሔር እዚ ኩሉ ዝገበርካለይ ሰኣነ መኒ ከነመስግኖ ከለና ከመይ ጌርና ነመስግኖ ንኻልኦት ምሕረት ብምግባር نقالوا السناي بمقبار نجزيابير مسجانا زخون نجر نجبر لنا مالتين بر نصدق خاتونا قبرنا جنا بفصل ما يتصحفن سناي قبري حدقت حاتياتن صدقن كاب أملاخ زركب انت زخون سي يسوع كريستوس ود أملاخ النتو حادي جوا بكند حاتياتنا خموت عم مدري أي ممثل نيرو هاري بيتروس نقولهم كهناتن صحافتن فريساويان سانهيدرن تبايلهم زصوعوا بتبعت حدقت حاتيات زركبلو مقد خنقرم كله في قبر هاريات معرف حموشته كم زيلوا نتنسقاتكم اب عنچيتي سقيلكم زقتلكم ويسوس املاح ابوتاتنا اتنسو نإسرائيل نسحان حدقت حاتياتن من تخبسي املاح نو راسن مدحانن غيرو ابيمانو لعل أبولو إسرائيل محرت زروخ بولو خنقر كلون إسرائيل نسحان حدقت حاتياتن من تقب أملاح يسوع كريستوس أب سماي لعل أبيلوي بو غيركم ترايهم محرتن مدحانن كترخبو تخلو إلو هاريا بيتروس ينقرم نحنا دما إلو هاريا بيتروس نزي مسكرنا أملاح نتوم زعززو زهبهم منفس قدوس كا مسكريو إلو اتمدحان بيسوع كريستوس كم زغنة نو بمؤمن حدقت حاتيات كم زركب ينقر الله الأملاك نقرنا كله أب إفيسون كلته تقشمونتن تشعتن بقالنا كنوات علنا إفيسون كلته شمونتن تشعتن حدا كوا خيم كحسي كاب جبري كونن أمو بأمنت بتسجع إخم زدحانكم إزخاء وهبت أملاك ينبر كابخاتكم أيكونن كلها أنا بحنسا وهبت أملاك يو نبل حدقت حاتيات وهبت أملاخيو صدقي وهبت أملاخيو بقبرخا زوهاب بنات كان غير تسبسيبو زوهابك زي كونس it's a gift وغازي تخفلو له خاب እግዚአብሔር زوهاب كم زخونه حدا كو خيم كحسي بقبريو خيبل كم زله زخون كوي خيبل ود ابراهام سله زخون كوي كيبل بوزح سلاز صلخو خيبل اتصدقس كمي كم زغونه نغرنا كله بغبري كونن مكحلو نغير يبلنان بامنت بصقا يخوم زدحانكم ازخا وهبت املاح ايو ايلو ينغرنا ابرومي معراف 3 كاب تقص 20 كلتن جميرناون نعو مليسو يرغاغصلنا مالت صدق أملاخ يلي جمراب تقص 20 كلتن صدق أملاخ بمؤمن بيسوع كريستوس نزامن كلهم يو عويل الناس كلها أنا بحنسا نبلو
صدق أملاخ بمؤمن بيسوع كريستوس نزامنو كلهم يو صدق أملاخ نخلو خم توهب بمن بأمنة بيسوع كريستوس بزلي لانغولي لاني البونمو كلهم حاتيهم كبر أملاخ ونسينهم بات بيسوع كريستوس زركب بجام حلاف بخامو بتصقو يصدقو اسكنبل بخامو بتصقو يصدقو تقص 25 نوخا نتقدم بتعقستي أملاخ تقبر حاتيات يحلف سلازا حادقو أملاخ صدقو من تخرئي بأمنت بدمو متعرق يرو أقومو نسو صادق كخون دحريو كاب أمنت يسوس نزبلون كتصدق نسو صادق يو كاب أمنت يسوس نزبلو كتصدق حجي أب الزمن زي صدقو كقلت صدقو قليت والله مالت صدقو ترأيو له نتوم زامنو خخون من تيلوس صدقو قليتو دعار عسران شوعاتن انتايلو محبان دابي هالو تعرفو محبان دابي هالو مسبل انتايلو كلها انا نبل تعرفو ود داويتي ود ابراهام يقلم لم يبال كله انتاي كوينو تعرفو محبان دابي هالو كل خاتكم تعرفوا بالو تحبون الله مثلني محبان دابي هالو كما يعتبل بيناي حقي تعرفوا يلو بحق قبردا كلها انا ايكونن كم تصحفته بحق قبرديو كلاتنا بحق قبرديو ايكونن بحق امنه دايو بحق امنه دايو سلازي 28 سلازي خا سب بزي قبر حقي بامنه كم تصدق نبل قالونا كلها ناس كن نراي 28 تقصيص على ساي معرف سلازي خا سب بزي قبري حقي بامنه كم تصدق نبل قالونا سلازي بقبري كون تصدق بمنتاي لنا بامنه سلازي تاك حنت كوين كلتا قص دلوا زبلنا نسحن امنتن انتاي يبنا صدقي يبنا كاب املاح صدق نركب سلازي نزوم دق اسرائيل حواريا بطرس كن مخروم كله سب كلهم كله انت دا تمليسكم بنسحاس كاب املاح انتاي كترخو فيكم حاتياتكم كدمسسلكم ايو امين حاتيات كان مدمساس زحقوس عينت نجر مخانون تعي كك نذكرو خلناس زسراسره كانغريو ازز نغركم زلخ بالسرات فنجح زبلكا لبخا زحقوس بقى نغزي ابير وريتا ختملسلو خسجدلو كتملخلو سز فتحك عينت بالسرات ايزي وانجيلي نقول حزب زخون بالسرات نقول عليه زخون بالسرات بأمنة بسأجامبر بقبري أيكونن مدحان زركب اتخال أي برخت نصحان مملاسن انتجيركم سي أبتوص 10 تشعته كاب قص اغزيابير كا زمن عرفتي من تخمص لكم يلوا بنصحان بأمنة انس انتي كترخو فيكم انتي كمص لكم يو كلها انتي نبل زمن عرفتي زمن عرفتي نصحان امنتن حدقت حاتيات تراي زي كونه امنغست املاخ قد خلونا يخلنا ات زمن عرفتي بركه منغست املاخي كل غزي خنصل خلنا بسمايت نبر ابونا كنبل كلنا انتينا نبل سمايت نبر ابونا سمكا يقدس منغستغا اذا منغست زي زمن عرفتيا عرفت زلوا منغستيا منغستغا تمصا كنبل كلنا زي مصت منغست الله نصبيا منغست الله كتمص كل غزي ننافقا منغست الله منغست املاخ الله كريستوس زنغوسا منغستنا اغزيابير الله نع عينا منغستقا تمصا نبل كمز سقيلنا لمد خويننا حلف فينا نبلو منغستقا تمصا كنبل كلنا كن the kingdom of God Christ نغوسا زخونه ابزا مدر زيا اتا منغست زيا انتاي تكبر تمصا كتمص خا تسفالو سقيلنا يكونن كوميلكم تصليو بلنا قولس زخون اب قدمينا تسفا سلازولو تا منغست كريستوس كتمص سلازخونه ابزا مدر زي خان شح عمد
ክርስቶስ ዝንጉሳ መንግስቲ ስለትህሉ አባኻ አተውት ምን ትንከውን ኣብታ መንግስቲ ቲያ ስፍራ ክህልወና ንኽእለሉ መገድኻ ንስሓን እምነትን ከም ዝኾነ ይዝነግረና ዘሎ ስለዚህ እንተ ተነስሕኩም እንተ አሚንኩም ሲ ካብ እግዚአብሔር ዘመን ዕረፍቲ ክኾነልኩም እዩ ይብለና ሐዋርያ ጴጥሮስ ክነግር ከሎ ካብ ገጽ እግዚአብሔር ከ ዘመን ዕረፍቲ ምን ትመጸልኩም ይብል እቲ ዘመን ዕረፍቲ ኢልዎ ዘሎ ምምጻእ መንግስቲ አምላኽን ክርስቶስን ብምምጻእ መንግስቲ አምላኽን ክርስቶስን ዝፍጸም በረኸት ከም ዝኾነ ነቕልበሉ እስራኤላውያን ነቲ ብነቢያትን ብቅዱሳት ጽሑፋትን ዝተነግሮም ተስፋ ምምጻእ መንግስቲ ክርስቶስ ንዘመናት እዮም ብናፍቆት ተጸብዮሞ እታ ዝጽበይዋ ዝነበሩ መንግስቲ ክርስቶስ ድማ እቲ መሲሕ ዝነግሰላን ጽድቅን ፍትሕን ዝመልአን ጸላቶም ዝጸንቱላ ብልጽግናን ዕረፍትን ዝመልአ መንግስቲ እያ ኢየሱስ ክርስቶስ ድሕሪ ትንሣኤ ንሐዋርያት ምስተርኣዮም ቀዳማይ ዝሓተቱ ሕቶ ብዛዕባ እዛ መንግስቲ እዚኣ ዕረፍቲ ዘለዋ መንግስቲ ፍትሒ ዘለዋ መንግስቲ ብልጽግና ዘለዋ መንግስቲ ጸላይ ዘይብላ መንግስቲ ዕረፍቲ ዘለዋ መንግስቲ ናይ ዳዊት መንግስቲ ብዛዕባ እዮም ዝሓስቡ ነይሮም ኩሎም ተጸብዮማ ዘመን ሓሊፉ ዘመን ክትካ ኩሎም ነቢያት ብዛዕባና ተዛረቡ ብዛዕባና መርመሩ እዮም ሓሊፎም ኢየሱስ ክርስቶስ ምስተንስአ ድማ እንታይ ኢሎም ሞሽዑ ተኣኪቦም ከለዉ ጎይታ ምስተገልጸሎም ድሕሪ ትንሣኤ ቅድሚ ዕርገቱ ጎይታ በዚ ወርሓት ዝዶን እስራኤል መንግስቲ ከተቕንዕ ኢኻ ሪስቶር ክትገብራ ዲኻ እታ መንግስቲ ናይ ዳዊት ክትመጽእ ዲያ ኢሎም ሓቲቶሞ ኣብዚ በፂሕናዮ ዘለና ክፍሊ ሕጂ ድማ ሐዋርያ ጴጥሮስ ዘበስሮም ዘሎ ዘመን ዕረፍቲ ብዛዕባ እዛ መንግስቲ እዚኣ እዩ እቲ ዘገርም ናይ እስራኤላውያን ዘመን ዕረፍቲ እቲ ዘገርም እስራኤላውያን ዘመን ዕረፍቲ እናተጸበዩ ነቲ ዘመን ዕረፍቲ ዘምጽኣሎም ንጉስ ነቲ ዘመን ዕረፍቲ ዘምጽኣሎም መሲሕ ግን ኣይተቐበልዎን ቀቲሎም ተመሓላሊፎም ነቲ ዘመን ዕረፍቲ ዘምጽኣሎም ንጉስ ኢየሱስ እንተ ዘይተቐበልዎ ድማ ዘመን ዕረፍቲ ከም ዘይመጽኣሎም እዩ ሐዋርያ ጴጥሮስ ተጠንቅቆም ኣሎ እዚ መሲሕ እዚ እታ መንግስቲ ዘምጽኣ ዘመን ዕረፍቲ ዘምጽኣ ንሱ እዩ እንተ ተነስሕኩም እንተ ዘይተመሊስኩም ንዑኻ እንተ ዘይተቐቢልኩሞ ዘመን ዕረፍቲ ኣይክትረኽቡን ኢኹም እዩ ዝብሎም ዘሎ ተነስሑን ተመለሱን እግዚአብሔር ከ ዘመን ዕረፍቲ ክበኩም እታ ኪንግደም ክመልሳ እዩ እታ ኪንግደም ክትመጽያ እታ መንግስቲ ክርስቶስ ዝንጉሳ ትጽበይዋ ዘለኹም ናይ ዳዊት ዙፋኑ ተቐሚጡ ዝነግሰላ ዘላለማዊ ንግስና ዘለዋ መንግስቲ ክትመጽያ ተነስሑ እንተ ዘይተነስሐኩም እንተ ዘይተቐበልኩም ነቲ መሲሕ ግና እታ መንግስቲ ኣይትመጽእን እያ ዘገርም ምስጢር ኣስተውዕሉ እቲ ኣብዚ ዘመን ኢልዎ ዘሎ ቃል ካብቲ ካይሮስ ዝብል ናይ ግሪክ ቃል ተተርጎመ እዩ እዚ ካይሮስ ዝብል ግዜ ከዓ ፍቃድ አምላኽ ዝፍጸመሉ ወይ መደብ አምላኽ ዝፍጸመሉ ኣቀዲሙ በአምላኽ ተመደበ ፍሉይ ግዜ እዩ ኩላሃናስ ካይሮስ ንበል ካይሮስ ማለት ፍቃድ አምላኽ ዝፍጸመሉ ግዜ ኩሉ ግዜ እንዲ ዝባሃል አዮን ዝባሃል ግዜ ኣሎ ስለዚህ እቲ ግዜ ኩሉ ንቆጽሮ ዘመናት ንቆጽር ወርሓት ንቆጽር ግዜ ኣሎ እዚ ካይሮስ ዝብሎ ዘመን ግን ኣብ ናይ አምላኽ ኣቆጻጽራ ዘሎሞ አምላኽ መደቡ ዝገብረሉ ሰዓት ፍቃድ አምላኽ ዝፍጸመሉ ግዜ ካይሮስ ኣሎ ማለት እዩ ስለዚህ ፍቃድ አምላኽ ዝፍጸመሉ ግዜ ኣሎ ጎይታናን መድኃኒናን ኢየሱስ ክርስቶስ ሕቶ ናይ ደቂ መዛሙርቱ ክምልስ ከሎ ነዚ ካይሮስ ነጊርዎም ኣብ ጥቕሲ 6 ቀዳማይ ምዕራፍ ግብረ ሐዋርያት ሽዑ ተኣኪቦም ከሎ ጎይታ በዚ ወርሓት ዝዶን እስራኤል መንግስቲ ከተቐንዕ ኢኻ ኢሎም ሓተትዎ ንሱ ከዓ ኣቦ ብስልጣኑ ዝመደቦ ዘመኑን ግዚኡን ኣቦ ብስልጣኑ ዝመደቦ ፈልከት ዝብል ነገር የለን ኩሉ ይእዘዞ ፍጥረት ይእዘዞ ፀሓይቲ ይእዘዞ ወርሕቲ ይእዘዞ እንስሳ ዘበለ አራዊት ደገዳም ዘቤት ይእዘዝዎ ሰብ ይእዘዞ ነገስታት ይእዘዝዎ ታይም ናቱ ኸውን ከሎ እቲ እግዚአብሔር ብልዕላዊ ፍቃዱ ዝመደቦ ግዜ ክኸውን ከሎ ኩሉ ይዝንቀሳቀስ ኩሉ ይእዘዝ ሮማውያን ተኣዚዞም ክርስቶስ ክውለድ ከሎ ልክዕ እቲ ተወልደሉ ግዜ እቲ ካይሮስ ታይም
ጎይታ ከመጽእ ከሎ ክውለድ ከሎ ካብ ድንግል ማርያም ክውለድ ከሎ ገብርኤል ክመጽእ ኩሉ ዕዮታት ክኸውን ከሎ ኩሉ ነገር ይንቀሳቀስ ነይሩ ሮማውያን ኩሉ ቦታ ገዚኦም ከለው እቲ ታይሚንግ ሮማውያን እኳ ክሳዓበይ ግዛአቶም ከም ዝሰፍሕ ፈሊጡ ንወንጌል ንምስፋሕ ዝበቅዕ ኩነታት ከም ዝኸውን ኩሉ አረጋጊጹ እግዚአብሔር ዝመደቦ ጊዜ ዝሓንጸጾን ዝቆሮጾን ጊዜ በትሙድብ ናይ እግዚአብሔር ዝቆሮጾ ጊዜ ክኸውን ዝመደቦ ማንም ክግልብጦን ክልውጦን ዘይክእል ዝኸውን አሉ ሕጂ ካይሮስ ታይም ንጽበለና ማለት ናይ እግዚአብሔር አቀዲሙ ብልዑላዊ ስልጣኑ ብፍቃዱ ዝመደቦ ጊዜ ኣሎ እታ መንግስት ክርስቶስ ትመጸሉ ተመደበ ጊዜ ከም ዘሎ ይዝነግር ዘሎ ማዓሽት ጊዜ ሕጂ ወርሓቱ ዲ አኺሉ ዲ እቲ ጊዜ እቲ ካይሮስ ታይም ሕጂ ዲዩ ኢሎም ይምሓቲቶሞ እቶም ሐዋርያት ጎይታ ዝመለሰሎም አቦ በስልጣኑ ዝመደቦ ጊዜ አሎ ሽዑ ይዝኸውን በትንሱ ዝመደበሉ ሰዓት ኢየሱስ ከመለሲው በትንሱ ዝመደበሉ ሰዓት መንግስት ክርስቶስ አብዝ ምድሪ ክትከውንያ እንተ ጾምና አይነ ቀልጥፋ እንተ ጸለና አይነ ቀልጥፋ እንተ ደቀስና አይነ ደንጉያ እግዚአብሔር ብልዑላዊ ፍቃዱ እታ ሰዓት ምስ አኸለት ሎም ምሽት እንተ ኮይና በዚያ አኸለና ክመጽዩ ማለት እዩ መንግስቱ በዛ ምድሪ ዚኣ ክትከልያ ምንም ነገር እቲ ሰዓታትን እቲ ጊዜን ጎይታ ዝመደበሲ በትዝመደበው ጊዜ ክገብሮ ዝኽልክሎ ያለ አሜን ደኽ ሰምዕ እንቋዕ እሱ በዓል ስልጣን ኮነ ሰይጣን ዓንዲሩ አይልውጦ ፈኪሩ አይልውጦ ዝኾነ ነገር ክገብር ስልጣን የብሉን ዘገርም ነገር እቲ አምላኽ ልዑላዊ ስልጣን ከም ዘለዎ ዝሐጉሰ ከሓደ ሰባት ንሰይጣን ክፈርሑ እዚ ሰይጣን ረብሽና አሸጊሩኒ ገለጌሩኒ ከምዙ ገይሩ ካብቲ ቤት አምላኽ ከውፃኒ ደልዩ ከምዚ አምላኽ ብልዑላዊ ፍቃዱ ዝመደቦ አቤቱ ተተኺልካ ክትነብር ስለዝኾነ ከምኡ ገይሩ ከውፃካ አይደል እንተ ኸድካ ትመለስ ገለ ክገብር ክእል ግን at the end of the day ሰዓረ ጎይታ እቲ አምላኽ በስልጣኑ ዝመደቦ ጥራይ ይዝኸውን አሜን በሉ አምላኽ በስልጣኑ ዝመደቦ ዘበለ ኩሉ ንሱ እዩ ዝኸውን ሰይጣን ዝመደቦ ይኮን ዝኸውን ወይ ሰብ ዝመደቦ ይኮን እግዚአብሔር ብልዑላዊ ፍቃዱ ዝመደቦ ስለዚህ ይልዎም ንሱ አቦ በስልጣኑ ዝመደቦ ዘመኑን ጊዜን ክትፈልጦናታትኩም አይኮነን ዝኾነሉ ጊዜ ኣሎ አምላኽ ዝመደቦ ጊዜ ኣሎ ካይሮስ ታይም ኣሎ ካይሮስ كبرنا أملاك يكون. سلذا أبزت قصدي إتمقنع منجست كريستوس و restoration of the kingdom مع اسكم زخون مسحاتته أملاك بسلطانه زمد دبو جزيه كم زلوا يو قويتا نجيروا. إذا مقنع منجستي دما وي زمن عرفت دما مس مدحان إسرائيل تتحازه كم زخونه قال أملاك ينقرنا نستفللو إتمملاس ناي كريستوس مس مدحان إسرائيل انتاي زخونه زتحازه قال أملاك كنا نبف كلنا نقرنا حازوه إذا مستيرزي أبرومي معراب عسرت حالة تقطع عسران شدشتن قويتا معاسي زمتس منقصو معاسي مدرة تتكل إسرائيل مستحنة إسرائيل مستحن إسرائيل مستملسة بنسحة مستملسو لبهم نتنقص مسدليوه نتمسيح مسدليوه كبحاتياتهم مستملسو يسوع كريستوس كمتسي رومي عسرت حالة عسران شدشتن معاس كم زون السحوق عين فلتن تقص عسران شدشتن كم تصحف رومي عسرت حالة تبجاوي كابتسيون كمتسيو كابي عقوب كارسي النتكر حقيو حاتياتهم مسرحاكو كيداناي مساتاتهم ازك خونيو زبالو دحرين تايبل بزلو اسرائيل كدحن ايو بزلو اسرائيل تاي كخوني كدحن يو لك ريستوريشن نا اسرائيل مدحان مسكونه بدحريو تبجاوي كابتسيون كمتسيو نغوس نا يسوع كريستوس نكسنت امدري بونبو كجمريو ابزقيل كوميلنا لو تتسفخ نغرنا كله زقيل 34 كابتس 23 جمير خسع 31 زلو قلطف الى خنبوبه كبرنا املاك يكون انا خا زغواسين حدا غواسا داويت بارياي كتنسالني بزعباتا منغست ريستوريشن نايتا كينغدم يسوع كريستوس زنغوسا زمن عرفتي بزعبا يزارب زلو نتن مغواسه زغواسي مكتون سيلو داويت داويت كتنسو يلو نسخ غواسين 34 حزقيل يزنبب زلو قاب 23 جميره
ንሱ ጓስየን ድማ ክኸውን እዩ ኣነ እግዚአብሔር ኣምላኾም ክኸውን ዳዊት ባሪያይ እውን ኣብ ማእከሎም መስፍን ክኸውን እዩ ኣነ እግዚአብሔር ተዛሪበለኹ ኣነ ምሳታትን ኪዳን ሰላም ከኣቱ ንኹፉኣት ኣራዊት ካብ ሃገር ከጥፍኦም ንሳተን ከዓ ኣብ በረኻ ሃድየን ክነብራየን ኣባጊዕን ኣራዊትን ረእዩ ኣራዊት የለውን ማለት እዩ ኣስተርሕየን ክነብራየን በላዕ የለ ዘፍርህ የለ ዘሰንብት የለ ኣራዊት ኩሉ ከጥፎ ንሳተን ከዓ ኣብ በረኻ ሃድየን ክነብራየን ኣብ ድርውን ክድቅሳየን ኣነ ከዓ ንአንን ነቲ ኣብ ዙርያ ኹርባይ ዘሎ ቦታን ንበረኸት ክገብሮም ዝናም ብግዚኡ ከውርድ ዝናም በረኸት እውን ክኸውን እዩ ኦም መሮር ፍርዩ ከፍርዩ ምድሪ እውን ብቑላ ክትህብ እያ ኣብ ሃገሮም ከዓ ሃድዮም ክነብሩ እዮም ኣነ ሰንሰለት ኣርዑቶም ምስ ሰበርኩ ካቢል እቶም ባሮት ዝገበርዎም ከዓ ምስ ኣናገፍክዎም ሽዑ ኣነ እግዚአብሔር ምዃነይ ክፈልጡ እዮም ድሕርዚ ዘመተ ህዝብታት ኣይክኾኑን እዮም ኣራዊት ምድሪ ከዓ ኣይክበልዕዎምን እዮም እረ ሃድዮም ክነብሩ እዮም ዘፍርሆም እውን የልቦን ንናዳ ዝኾኖም ተኽሊ ከተንስኣሎም ድሕርዚ ከዓ ኣብቲ ሃገር ብጥሜት ኣይክጠፍኡን እዮም ድሕር ደጊም ድማ ጸርፊ ህዝብታት ኣይክጾሩን እዮም ኣነ እግዚአብሔር ኣምላኾምሲ ምሳታቶም ከም ዝኾንኩ ክፈልጡ እዮም ይብል እግዚአብሔር ኣምላኽ ኣቱም ኣባጊዕ መፍረይ ንስኻትኩም ሰቢኹም ኣነኻ ኣምላኽኩም ይብል እግዚአብሔር ኣምላኽ ስለዚህ በቲ እዋንቲ እግዚአብሔር ከም ዝነግስ እሞ ኩሉ ሰላም ከም ዝኸውን ክርስቶስ ከም ዝነግስ ይዛረብ ኣብ 37 ሕዝቅኤል ንኺድ እታ ናይ ዳዊት መንግስት ሪስቶር ከም ዝገብራ ከም ዘምልሳ እዩ ዝነግር ሕዝቅኤል 37 ካብ 23 ድሕርዚ ደጊም በቲ ጣዖታቶምን ነውሮምን ብኩሉ ኣበስኦምን ኣይክረኽሱን እዮም ፈጺሞም ክምለሱ እዮም ኣነ ከዓ ካብ ኩሉ እቲ ሓጢኣት ዝገበሩሉን ዝነበርዎን ስፍራ ከድሕኖምን ከንጽሖምን ንሳቶም ህዝበይ ክኾኑ እዮም ኣነ እውን ኣምላኾም ክኸውን ዳዊት ባርያይ ከዓ ክነግሶም ንኹላቶም ድማ ሓደ ጓሳ ክኾኖም ብፍርደይ ከዓ ክመላለሱ ንሕጋጋተይ እውን ክሕልውዎን ክገብርዎን እዮም ኣብታ ንባርያ ያዕቆብ ዝሃብክዎ ኣቦታትኩም ከዓ ዝነበርዋን ሃገር ክነብሩ እዮም ንሳቶምን ደቆምን ደቅደቆምን ዘለዓለም ኣብኡ ክነብሩ እዮም ዳዊት ባርያይ ድማ ንዘለዓለም መስፍኖም ክኸውን እዩ ኪዳን ሰላም ከኣትወሎም ዘለዓለማዊ ኪዳን ድማ ክኾነሎም ክተኽሎምን ከብዝሖምን መቕደሰይ ከዓ ንዘለዓለም ኣብ ማእከሎም ከቕውም ማሕደረይ ምሳታቶም ክኸውን እዩ ኣነ ከዓ ኣምላኾም ክኸውን ንሳቶም ህዝበይ ክኾኑ እዮም መቕደሰይ ንዘለዓለም ኣብ ማእከሎም ምስ ኮነ ህዝብታት እቲ ንእስራኤል ዝቕድሲ ኣነ እግዚአብሔር ምዃነይ ክፈልጡ እዮም ብዘለዓለም ናብኡ ክትከይድ እያ ንጽዮን ክትከይድ እያ ማለት እዩ ክብርን ኣምላኽ ይኹን ስለዚህ መንግስቲ ክርስቶስ ሪስቶር ከም ትኸውን ይነግረና እሞ ልክዕካ እስራኤል ድማ ብሙሉእ ልቡ መሊሱ ንእግዚአብሔር ከም ዝደልዮ ንክርስቶስ ኢየሱስ ከም መሲሖም ገይሮም ከም ዝቕበልዎ ከም ዝኣምንዎ እቲ ቃል ኣምላኽ ይነግረና ክብርና ኣምላኽ ይኹን እቲ ሳልሳይ በረኸት ዘመን ዕረፍቲ ተኻላይ በረኸት ሳልሳይ በረኸት ከዓ ምምላስ መሲሕ እዩ እቲ መሲሕ ክምለስ እዩ ኢልዎም ጥቕሲ 20 ንራእዮ نتقدم ناخاتكم التحاري كريستوس كامن تخسدلكم سي تنسحن تملسون كريستوس كملس مقانو يبصرهم اتمسيح كملس مقانو يبصرهم كساعتي املاح كابتنتي باف داويت باف قدسان نبيات التزاربو الزمن مقنع كله سماين يسوس كتقبلو يقبايا يبل ابزد ما مملاس نايت مسيح مس من السحبة إسرائيل تتححز خمس قوانا دقنا يمتلهم قالهم قويتانان مدحانينان يسوس كريستوس أبزا مدرزيا اندات ملالس خلو أقدموا أذن قرزي أفليت أوام نيري أونجيل ماتيوس معرف عسران سلستن تغسسالاسان تشعتن انترينا اتامنقس تختكل مانتسي مجمريا نساتهم تايكبلو لهم يسوس نسو مسيحيو
ኢየሱስ ንሱ ብሩኽ እዩ ብስም እግዚአብሔር ዝመጽእ ብሩኽ ኢሎም ቅድም እንታይ ገብርዎሎ ክቕበልዎ ኣለዎም ድሕሪ ያታ መንግስቲ ትጸንዕ ኣብ ማቴዎስ ምዕራፍ 23 ጥቕስ 39 ደጊም بسم እግዚአብሔር ዝመጽእ ብሩኽ እዩ ክሳዕ እትብሉ بسم እግዚአብሔር ዝመጽእ ብሩኽ እዩ ክሳዕ እትብሉ ሕጂ ትክሳዕ እንታይ የርኤና ኣሎ ናይ ግዜ ፍልልይ ስጋ ኢሎም ደለው ሕጂ ኣይበሉን بسم እግዚአብሔር ዝመጽእ ብሩኽ ኢሎም ዶ ኣይበሉን ኣይተቀበልዎን እቲ ክሳዕ ዝብል ግዜ መልክት ክሳዕ ከምኡ እትብሉ ቤትኩም ክትዓንያ ክሳዕ ከምኡ እትብሉ ቤትኩም ክትፈርስያ እቲ እስራኤል ትበሃል ብዙሕ ነገር ክትሓልፍ ያ نعوي تقبلكمون نجوسي أيبلكمون مسيحي أيبلكمون نهانا أيبلكمون بروخي أيبلكمون كسع زي بالكمون خاجنات منجستي أي تقومن يا يفلم دحرين تنبيبنا كاب حجي أي كترينن إخوم إلى قويت هاي يسوع خيد اللخو بروخي وكسع تبلو أي كترينن إخوم معاشيم كريوان يسوع نسو بروخي نسو مسيحي ومسبل وجنا أنت يكونيهم دقيمهم كريوه دقيمهم كم زريوه يزارف زلهم كسعشوا جنا بيتكم كتعنيا نتخاب أملاك استلاك لهم مسيحهم مستقبلوا نتا منقص إسرائيل كقنع كاب السماء كم زملس إيو بزعبا يسوس الزارف زلهم كسع زي تقبلوا جنا يسوس هاي ملسني أبرومي معرف عسرت حالة تقصي عسران شدشتن نجيرنا له كم تتصحف تبجاوي كاب سيون كمتسيو كاب يعقوب كارس رسينت كرحقيو حاتياتهم مسرحاكو كيداني مساتاتهم ازك خونيو زبالو بزلو اسرائيل كدحنيو سلازي يتي مسيح تتبجاوي كساعة تقبيل موز نعوغ مسعاب كساعة جمرو اي كدحنيو مستقبلو وقنا نسوخ متسيو ابسيون دما تبجاوي كلاتهم كانتاي خونيوم كدحنيوم إلو تقال أملاخي نقرنا إذا تنبيت زي أقدمو بقاف زكارياس تنجيرو نيريو زكارياس أم معرف 10 تقلت خزارب كله أبلع لبيت داويتن أبلع لتوم أبي يرسالم زنبرون منفس أجان مهللان كوعيه كملوس يوم أتنا أملاخ كايروس جزية مسأسي ننقصهم كدالي وهم نتمسح كدالي وهم منفس أجان مهللان كفصامي نتزوج هو خطمت وهم إلو نمن نتزوج هو نتمسح نتزاي تقبلوا نتزقتلوا اسكدلي ويم كري ويم كم تنحدا ولدو زبخيلو كم نبخرو مرير حزن زحزن امريرهم كحزن يوم كلقص يوم كبخيوم لمنتايم كبخي مسلكم بزعف حاتياتهم لا تمسيح متي سنتا غيرنا قتيلنا وتن املاخ ذهبنا نمدحنا زلاخوس ندغت خوينا سنتا غيرنا نعقنايو وقعنا يو قتلنا يو إلهم سنتاي كجبريهم كبخيهم أمريرهم يوم كبخيو بخروا الدخا أنت ما يتوكاسي مريري مالتي تحزن اتقال أملاكم ويحاد ولاد زلوت حاد ولادون دحر مويتوس حزنوا مريري كل حلو متكات أزريو سلا زي بلو اتبخياتو مرير حزن كم زغوني زارب أمريرهم بحاتياتهم كحزنيهم أمريرهم كبخيهم كم تنبخر مرير حزن زحزن أمريرهم كحزنيهم بتام عالتتيا كم تي أب هذا دريمون أب جول مجيدو زخونة بخيات أب يرسالم أبي بخيات خوفني اتهاجر كا كتبكيا نفس وكف عليت نبينو عليت بيت داويت نبينهم أنستم كأنبينا عليت بيت ناتان نبينهم أنستم دما نبينهم عليت بيت لوي نبينهم أنستن كأنبينهم عليت شمعي نبينهم أنستم ونبينهم كلهم تمزترفوا عليت دما بب عليتهم نبينهم أنستم كأنبينهم كوينهم كبخيهم نمسح كده ليوم تجاجي نمبر كفليهم كتعاسيهم زكارياس مليسو وسيخو أبتقص أم عرف 10 سلسلة مسكرنا كابتقص حدا جميرنا خنريو خلنا بتام عالتتيان بيت داويتن نتما بيرسالم زنبرون نحاتياتن رخصتن اتخون علاماي كنت علومي كفسسولومي بقى محرت كقبرو اللومي مس بغيو مس نبعسي علا فالفاليت علا إلوالو محرت ديت ودع محرت زي ودع محرت
ናይ ህይወት ዝኾነት ናይ ምሕረት ዝኾነት ፈልፋሊት ዒላ እቲ ኣገላልጻ ውስጠዛኣዊ ዝኾነ ይዝገብር ዘሎ ዒላ ከፍተሎም ዘይኮነስ ምሕረት እግዚአብሔር ግን ክፈሰሎም ምዃኑ ዘይቋርጽ ምሕረት እግዚአብሔር ክረኽቡ ምዃኑ ዒላ ማይ ክኸፍተሎም እግዚአብሔር ጎይታ ሰራዊት ከምዚ ይብላሎ በታ መዓልትቲያ ክኸውን እዩ ንስም ጣዖታት ካብ ሃገር ከጥፍኤ ድሕርዚ ድማ ኣይክዝከርን እዩ ነቶም ነቢያትን ስምዑ ነቲ ርኹስ መንፈስን ካብቲ ሃገር ከልቅቖዩ ክኸውን ድማ እዩ ገለሰብ ገና እንተተነበየ እቶም ዝወለድዎ ኣቦን ኣድዩን ንስኻ ብስም እግዚአብሔር ሓሶት ተዛሪብካ ኢኻ እሞ ብህይወት ኣይትነብርን ክብልዎ እዮም ፍጹም ንኣምላኽ ስለ ውላዶም እኳ ንሕስያ ኣይክህልዎምን እዮም እቲ ውላዶም ሓስዩ ትንቢት እንተተዛረበ እንታይ ክገብርዎ እዮም ሓሲኻ ተዛሪብካ ኢኻ ኢሎምሲ ከርሕቕዎ እዮም ክሳዕ ክንድዚ ቆራፅን ተባዕን ዝኾነ ንኣምላኽ ምድላይ ውሽጦም ብምሉእ ተረቲዖም ንእግዚአብሔር ኣምላኽ ዝፈስሉ ግዜ ከም ዝኸውን እዩ ዝነግረና ኣብቲ ግዜ እቲ ናይ ዘካርያስ ከነንብቦ ከለና ካልእ ነቢያት ሓሶት እናተነበዩሲ ኣክንዲ ናብ ንስሓ ዝመልስዎም ዘደዓዕስዎም ናይ ኣምላኽ ዘይለኣኾም መልእኽቲ ብስም እግዚአብሔር ይነግርዎም ከም ዝነበሩ ኢና ንርኢ ንዓኣቶም እዩ እቶም ናይ ሓሶት ትንቢት ዘምፅኡ ሕጅስ እስራኤል እንታይ ኣይክገብሮም ኣይክፃወሮምን እዩ ፈፂሙ ንኣምላኽ ክደሊ ክንሳዕ እዩ ክተዓስ እዩ ክበኽዮ ንእግዚአብሔር ክደልይዎ እዮም ብዝኾነ ናይ መንደዓዓሲ ትንቢት ኣይክደዓዓሱን እዮም ክንደልዮ ኢና ንእግዚአብሔር ምንም ኣይትዛረበና ኣይንደልን ኢና ካልእ ዘረባ ክብሉ እዮም ካልእ ትንቢት ኣይንደልን ኢና ንሕናስ ንእግዚአብሔር ደሊናዮ ኣለና ንኣምላኽ ኢና ንደልዮ ዘለና ብንስሓ ነዚ ጎይታ እዚ ክንደልዮ ኢና ኢሎም ክዛረቡ እዮም ዋላ ውሉድ እኳ እንተተነበየ ወለዳይ ክሰምዕዎን እዮም ቀፂሉ ይዛረብ እቶም ዝወለድዎ ኣቦን ኣድዩን እውን ክንበ ከሎ ክወግእዎ እዮም በታ መዓልትቲያ ድማ ክኸውን እዩ እቶም ነቢያት ነፍሲ ወከፎም ክንበዩ ከለው ብራእዮም ዝሓንኩ እዮም ንምሕሳው ከዓ ጨጓር ሊባኖስ ኣይክለብሱን እዮም ሓሶት ዝበሃል እንታይ ክገብር እዩ ክጠፊ እዩ ኣይክቕበልዎን እዮም ንእግዚአብሔር ብሓሶት እዮም ተሸፊኖም ዘለዉ ብሓሶት እዮም ተታሊሎም ዘለዉ መምሃራኖም ሕጂ እንታይ እዮም ዝብልዎም ገና መሲሕ ኣይተገልጸን ገና ናይ ክርስትና እምነት ሓሶት እዩ ተጋግዮም ሰዲዖም እዮም ከይዶም ጠፊኦም እዮም ክርስቲያን ዝጠፍአ እዩ ኣብ ጥቓ ይሁዳዊ ካሓትዮም ተባሂልና ኢና ንፅዋዕ ኣብ ቅድማ ይሁዳውያን ኣብ ቅድሚ ራባይስ ተታሊሎም ዝቐተልናዮ መሲሕ ኣምላኽና ብልዎ ኣለዉ እብሉ ዝሞተ ሙት እዮም ዘምልኹ ግን ሓደ መዓልቲ ክመጽእ እዩ ክቕበልዎ እዮም ንሱ ሓቀኛ መሲሕ ክብልዎ እዮም እቲ ቃል ኣምላኽ ከም ዝነግረና ማለት እዩ እቶም ዝንበይሎም ነቢያት ሓሶት ዘስምዕዎም ኣይክንሰምዓኩምን ኢና ሓቂ እቶም ክርስቲያናት ዝኣመንዎ መሲሕ ንሱ ሓቀኛ መሲሕ እዩ ሞይቱ ዝተንስአ ኣብ ሰማይ ዝዓረገ ንሱ እቲ መሲሕ ኢሎም ክቕበልዎ እዮም ብንስሓ ናብኡ ክመፁ እዮም ሰብ ካብ ንእስነተይ ገዚእኒ እሞ ሓረስታይ እየ እምበር ነቢ ኣይኮንኩን ክብሉ እዮም ንኡኻ እዚ ኣብ ማእከል ኣእዳውካ ዘሎ ቁስሊ እንታይ እዩ ኣብ ኣእዳውካ ተወጊኡ ክሪእዎ እዮም ኣብ ኣእዳውካ ዘሎ ቁስሊስ እንታይ እዩ ካበይ መፅኡ እንታይ ኮይኑ ክብልዎ እዮም ንሱ ድማ እዚ ኣብ ቤት እቶም ዘፍቀሩኒ እትወጋእክዎ ኣብ ማእከልኩም ኣብ ቤት እቶም ዘፍቀሩኒ እትወጋእክዎ እዩ ክብል ይብለና ዘካርያስ ኣቐዲሙ ብነቢያት ተነጊሩ ከም ዝነበረ ንርኢ ስለዚ እዚ ምምላስ ናይቲ መሲሕ ክርስቶስ ኢየሱስ ከምቲ መደብ ኣምላኽ ድሕሪ እስራኤል ካብ ክፍኣቱ ምንስሑ ነቲ መሲሕ ምቕባሉን ከም ዝኸውን እዩ እቲ ጽሑፍ ዘገንዝበና ክሳዕ እስራኤል ዝንሳሕ ነቲ መሲሖም ሕራይ ኢሎም ክሳዕ ዝቕበልዎ ግና እቲ መሲሕ ኣብ ሰማይ ከም ዝጸንሕ ኣብኡ ከም ዝኸውን ሐዋርያ ጴጥሮስ ከምዚ ኢሉ ነጊርና ኣሎ ክሳዕቲ ኣምላኽ ካብ ጥንቲ በኣፍ ቅዱሳን ነቢያቱ ተዛረቦ ዘመን ምቕናዕ
كله زمن مقنعة التزربخ ساعة خون سماين يسوس كتقبله يقبأيو سلا السماين يسوس كتقبله يقبأي يقول قال لك ساعة نسحقنا أي قلصنيو أب سماي تقبلاتو خمس عرقة أب سماي كتصنح لا يقدني يقبأيو سلا زي كاي تملسو يسوس كم زي قلص ينقرلنا إذا تغسزي سماين يسوس كتقبله يقبأي زبل حرق إسرائيل كساعة زنصح يسوس كم زي ملس أب سماي كم زنح إذا قال زلم كساعة أملاك كابتنتي باف قدسان نبياتو التزاربو زمن مقنع كله إلو زلو حجي زمن مقنع زبل حرق نتنايشح عمت منقست كريستوس أمدري كم زملكت نحزو قويتانا المدحانينا يسوس كريستوس أبزا مدر زيان لا تملالس خلو بزعبا زا منقست زيان أميتيو نجيرو له هاريا بيتروس إنه نحنا نخل حديقنا سعبناك انتا يكون كنركبنا إلو حتيتوا قويتانا يسوس زحطو زمسحاتو دما بزعبا زمن مقنع يزارب زلو زمن مقنع نجيرو انتاينا مغن ركب انتاي بنفيتنا هنا انتاي مثلنا كل رحب الناس دد عليها 3 عامات فرقا اقر خان خيدا لنا كل حديقنا ولدنا حديقنا بزنسنا حديقنا نفرتنا حديقنا احواتنا حديقنا دد عليها نخيدا لنا يسوس بولم نسخاتكم نسعبكمني بحدش للدد بتاود سب أبزفان كبرو زقمت الله جزي أتا زمن مقنع يسوس أبزفانو أم مدري تقميتو زجز الله جزي نسخاتكم نعسر تخلتنا جد إسرائيل كم تفردوا بحق أولكم فرادوا خونكم مسايك تنقصيكم أتا نايش عمت منقستيو أبسيروا بزعبات هاتمت منقست كريستوس نجيروا أتا نايش عمت ناي كريستوس منقست فتحن حقن سلامن متصننعن حاغوسن قدسنان صدقن كبر املاخن زتملت طعنان هابتن بركتن حارنتن زلوا منغستي كم زخونت يقال املاخ زنغرنا سلازي اذا منغست زيا كتجلص بزلا اسرائيل كنصح نتمسح اكنولج كغبروا كفلطوا الله زي اخذ فصامه معس بتا املاخ بالعلاو سلطانو زمدبو غيزي كتكونه اتا كايروس غيزي كتفصم يا امين دخسم نحنا بزي نبور مالتي افتزري ابراهام بسغا زيلنا احزاب ويزي غزرات تباهلنا تتصوعنا سب تسفان كيدانن زي كنا بزخونه بولدو من تححز زي بلنا بخمو اتم ندغتن عقمو يتقبلون ابتم ناتو مصه تم ناتو قاي يتقبلون اينو تقبلومو اتم ابت خيدان زيلو ابدغزلو اتم زي غزرات اتم احزاب زبحالو غنانت مسيح حنغوفا يلومو نتم تقبلوا بسمون زامنو غنا ولد املاح كهونو مثل هابوم نساتهم كابسقا كفقاد سبعي كابدم زبهال يبلومن بدم فقاد سقا بسب زبهال نا ابراهام نغير يبلومن ابتدمهم يلن نساتهم قنا بمنفس نتصدقي خمز رخبوا اتقال املاح بفقاد املاح التولد مخانم نانا نجيرنا له نحنا منغست كريستوس كم منغست سيطان كم منغستنا يجزاتنا يحاتيات بكريستوس مس آمنا كابو منقيسو اوصيو غويتا نابتا منغست فقور ودو اتونا تخلنا حجتا بمنفس زلا زيتر كينغدم ناي كرايست ناتا ابالات انا ابا اتينا لنا ولد املاح كوينا لنا نا املاح ورستو نكريستوس كا موارستو كوينا لنا بامنت صديقنا لنا ابا اتينا لنا ابتنا شح عمت منغستي كريستوس كنغس كمصكلو اسرائيل امينهم قبلوا خلو نحنا دما مس كريستوس تعد عجبنا سلطاناتن زفاناتن اخليلاتن ترخيبنا ككمتي زغبرنا ينزغوينا ينغزي ابير شلمات يبنا قالينا سرالقا قالينا موتالقا قالينا شالقا قالينا كورنيل قالينا سينير جاج قال
اتزولو ناي أملاخ ناي سماي بزناي مدري قلتني ناي أملاخ ناي سماي كبري توغونات إفنا مس كريستوس أم مدري نشح عمد كنمتس إنا أتقال أملاخ سبلنا مالتي سلازي حجي أبز زلخم دريئكم زلخو ترئسكم رئي كتبلو خلخم تفلاليشم كتبوه تخليكم قنا تقال أملاخ زبلوكم قن نقستاتيكم مس كريستوس كن نقس إنا يزبلنا مس كريستوس انتاي كنكونينا كنقس إنا كما يزمسل كبر تقونات إفنا ألنا كبرنا أملاخ يخون اتأمود داتا زرخبو بركت كن ودوينا بو تأمود داتا زرخبو بركت قدمنا يمود داتا كفرد أملاخ كم زمولكو نجيروهم أبتقص عسران كلتن انتاي لوهم موسى دما اكزيابير أملاخكم كم زخماي زبل نبي كابحواتكم كتنسألكم إيو أمو نسو زبلكم زبل خلو انتاي قبرو سمعو كخون دمايو نتنبي اتي زيت سمع زبلت نفسي كاب هزبا كتمنقوس يا فله كلاتهم نبيات دما كاب ساميل حزم ساميل كن بزعبا كريستوس ايتنبين ريو الله ساميل بزعبا كريستوس تنبيدي كلاتهم قنا بمنفس قدس تمريح بيتروس كزارب كله بزعبا كريستوس تزاربو نغير الله ساميل بفلا مستمقبا ناي داويد تتحاز خيكون ايترفني ابل نبي ساميل بزعبا تنبيت ناي ساميل يبلنا نبي ساميل እግዚአብሔር نبي خمس قبره التزاربو تنبيت كمنا إسياس كمنا حزقيل كمنا دانيኤል ግና يبلنا እንምርምሮ خلنا تصحف ማለት ግና ነቢ ሳሙኤል كابو تحيزو قداماي نبي ገይርዎ كسعتهم بدحريو تلعلو كلهم تزاربو بزعبا زن معلتات زياتن يوم زبسرو بزعبا kingdom of Christ يما بسيرو ويكا بزعبا تنبي تمسيح كم زقلت كم ززارب تسمع زبلت كم تدحن هيوت كم دي تسمعو قنا خافز باقم تمنقص يوم أبسيرو كيدم موسى بمنفس قدس تمريحو قنا رحو كله بدحريو نمدحان إسرائيل زخون أملاخ كم مأكل هزبو نبي خمسة تنسألهم أبسيرو نتنبي زي تسمع زي تقبل نفس دماغا بدنبه يوان كم تمنقص أفليتو أبزراقم معرف 10 شمونت هاريا بيتروس دمانا زي بقاف موزي أقدمو زتنقرة بيتاو بسرات متنقغتان نتوم سمعتو ذكروا موسى تزاربو إلو بيتروس يذكرهم كم زلون رأيو اتو موسى كم ماكلكم كم زخماي زبالة نبي كتنسألكم إلو زتزاربو اللو نبي نسو اتي نعخاتكم زتلاك كريستوس يسوس إلو بقهدي ينقرم كم تو موسى زبالو نعو زي تقبل نفس دما فرد أملاخ كم زبصحا إذا تنقوم تزي تقبلكم موز نبي زي كم ماكل هيوان كاب دنبه هيوان كت منقصو إخوم فرد ألو يزبلهم زلو وسيخو موسى تراي زي كونه كاب ساميኤል حيزم اتم بدحريو تلعلو كلهم نبيات بولي كيدان بزعبا مقلاص از مسيح زيوم زبسرو نز مسيح زي زي تقبلون زي تسمعون نفس دما افرد املاخ كم تودق كاب دنبه هيوان كم تمنقص ادعديو نكيروم اتزحزن قنا زم نزقال زي سمعو زلو ايهوداويان نتقال بجهود بنبياتن بصحفاتن انداتا نقروم كلوس اي سمعوون نتوم املاخ زلا اغلوم نبيات نتيقومم اي تقبلوهم قتيلوم بعلو تمسيح مستقلصون نتمسيح اي تقبلوون نتيقوم قتيلوم ودم غويتا يسوس موداتا زي اخ زارب مخود غويتا يسوس بزعبا كل قبروم بغواهي زبلو ام ماتيوس تصحيفلنا نرخبو ماتيوس معرف 23 كاب 30 بزمن أبوتاتنا نيرنا نتنخونسي أبت دم نبيات أي متتصنبرنا نيرنا تبلو لهم امبارسي دك قتلت نبيات مغانكم بعلكم تمسكروا اللهم يلو نسخاتكم مسفر أبوتاتكم ملو أتماتمان ولدت من دلايتمن كما يجيركم كخفر دقهنم كتمولكو سلازنه نبيات أبيبانن صحفتن لكلكم الله نقال يوم تقتلون تسقلون نقال يوم كابيت صلوتكم أبيت صلوتكم تغرفوا
كاب عدنا بعدون تسقوهم اللهم اتخاف دم أبيل صادق جميرو كسع دم اتي أمونغو بيت مقدس مسو انزقتلكمو زكارياس ودبراكياس أم مدرز فساسا خلو صادق دم أبخاتكم كبتصحيو إذا خلو زي نزو ولدو زي كم زبصحو بحق بلا اللخو يورساليم أتني نبيات تقتلي نتومنا واخد تلاكو بأمن تشفلغي كم تدرون تشاويتا أبتحتا خنافات تأكبهم كندي سعكة ندك أكبهم زيد لخمو أبيخم دقيم بسم اكزيابير زمت بروخي خساعد تبلو كاب حجي أي كتر إنني يخوم أمو أنه بيتكم عانيا كترفيا أبلاكم اللخو إلو أتوم سامعتوس ماتيوس عينهم تشفينو نتزمت أخي تقبلوا خمس قتلوا أبوتاتهم نبيات كم قتلوا كل زرزيري نقرأهم أمو حانت قال زقرمكم تنبيات تفتسمت الله تغسالة سانشدشتن إزي كله نزولدو إزي كم زبصحو أبلاكم اللخو إلو نايت زفسسو نايت صادق دم نايت سقوقوم نبيات لك عب 7 عامة مهرت كون كله يسوس كريستوس مسعارة قد حرسالة عامة ناي رومانو قس ماتيو دموم كم زحاوسو تتفقات تفردي من تساكم نتنقس نتي مسيح دمو أبانان أبدكنان يخون زبالكمو كخوفني زبالو عب 7 عامة مهرت يوسيفاس زبهال ناي تاريخ صحافي صحيف والله نتونسات النحاردو نقولعون نحاردو نتا بيت مقدس بملئتا زفرسولا نتوم كهانات مستمسوي دحاوس ودمهم بزح مكران سقاين زرخبو نايتز قبرو كل واقع كترخبو إخوم ازولو دوزي كيتفا خلو كباس حي كم زبالة دعريو انترينا إسرائيل كسع حجي كسع ساعات زيام مالتي زتتسأل هزبي عم مدري إسرائيلاوي بدحريو النازي ماتيو دما خمي كم زحاردهم بمغاز غيرو خم زقرارصهم امطحان خم زتهم بزح نغرات كم زغبرهم كابتا مدر خصع زطفو حدا زرء خيهلو دم ناي ايهوداوي زلو زبله كل جو زبله خم حشما نتحرده كتطف كسع حجك سعزا سعديا اتتصلي ازيونا ندده ابزا تشرچ زي امساتنا كوا ايهوداويان مسيلوهم نحنا أبزتها بيلا تصحفوا ريهم والله زدم ساسنا يوزس حافلنا صرفتات مرجمات صلي أيهوداو مالت أزيوم صلوه كتأف زداليوه مخانو سلازنتنا يتصادق دمات فيكم يخم كاب دم أبيل جميرو كسع دم اتي صادق زخوانه زكارياس ودباراكياس تبعله أما سو إز قتلكمو ناي كلهم دم تصيبه أباكم أبزولو دوزي كفاديو إيه أزولو دوزي خريو إيه كم زفله أتدم كم تفاديه إنا النريكس عزا ساعات سياخا أبتا مدرخ هلو خمزي قبهم مثل كم زي بولهم كتافقو خمزلهم كدمسوسو خمزلهم يزنقر እግዚአብሔር ተአምራታው መገድና ገበረ ሳርቫይቭ ጌርዎ ማለቱ ጽሑፍ ምን ተኸፈጸም at the end of the day ተሐሳው መሲሕ ምስ መጸ ድማ አዝዩ ከጥፎም ከም ዝንድር ካብ ኩሉን ላዕሊ ንዓቶም ከጥፎም ከም ዝመጽ ንዓቶም ክኹንኖም ከም ዝመጽ እዚ ሕጂ ንሪኦ ዘለና እስራኤላዊ ዝብል ከመይ ከም ዝኾነ ሰኩላር አበይ ከም ዘለው እንድዒ ኣለውዎ ቶም ላይ በሐቂ አይሁዳውያን ዝኾኑ ኣለው ክመጽዮም تابيت مقدسون حدا معلت تسرح مسواتون كم تناي زمن موسى زغفرو زنبرو كسوو مخانم تقال املاح ينغرنا كمي كم زخون ندعي كخون يغنا املاح يلو سلازخونه نسو كخون كله تخل نغرات كخون كله تمسات كم زقفر خمس قربه بلس كتطع كلا ريخم سي تاون بلس اسرائيل كم زخونه كتطع كجمر كلا اتغزي خمس قربه فلصو يبلنا قال እግዚአብሔር አምላክ ስለዚህ ደቂ እስራኤል ግና አይተቀበልዎን እቲ ነቢ ከም ዝመጽእ ብሙሴ ከም ተነግረ መንዑ እትቀበል ከም ትድሕን ንዑ ዘይተቀበል ከዓ ከም ትምንቆስ ነጊርዎም
ኣይተቀበልዎን ኣለዎ ክሳብ ሕጂ ሓደ መዓልቲ ግና ተስፋ ኣሎ እቲ ቃል ኣምላኽ ብሮሜ 11 ኣጸቢቑ ነጊርና ኣሎ ክቅበልዎ እዮም ክንደይ ዕድለኛታት ኢና ክንቅበሎ ብመንፈስ ቅዱስ ረድዩና ኣብ ካልእ ከኣተና ከለና ብገርህና ኣነስ ክርስቲያን ክኸውን ሰዓብ ክርስቶስ ክኸውን ዝበሃል ሓሳብ ስብቲ ልበይስ ኣይነበረን ድንገት ኢንካውንተር ናይ ክርስቶስ ረኺበ ነፍሱ ወከፍና ድንገት ይረኺብና ዘይሓሰብናዮ ዘገርም እኳ ኣብዚ ዓዲ ክመጽእ ከለኹ ተማሂረ ሰሪሐ ገዛ ክገዝእ መኪና ክገዝእ ዓደይ ተመሊሰ ሃፍታም ክኸውን ድሕሪ ገንዘብ መጽእ እምበር ኣገልጋሊ ናይ መጽሓፍ ቅዱስ ክኸውን ኣገልጋሊ ናይ ክርስቶስ ክኸውን ኣብቲ እምሮይ ፍጹም ኣይነበረን ከምዝን ሳኦል ዝኾነሉ ድሕሪ ኣድጊ ክኸይድ ሳሙኤል ዝቆቦ ድሕሪ ዶላር ክኸይድ ከዓ ክሰብ ይቕባእ ማለት እዩ ስራሕ ናይ ኣምላኽ ሰርሕ ነፍሱ ወከፍና ንምንታይ ኢልና ከምዚ መጻና እንታይ ከም ዝኾነ ኩሉ ነገራትና እንተ ንምርምሮስ ምንም ኣብቲ ሓሳብና ኣይነበረን እግዚአብሔር ብልዕላዊ ፍቃዱ ዝመደቦ ግዜ ምስ ኣኸለ ኢንካውንተር መጪ ተራኺብና ጎይታ ክንቅበሎ ኮይና ተወሊድና መንግስቱ ናይ እግዚአብሔር ኮይና ክብርና ኣምላኽ ይኹን እዚ ኩሉ ግዜ እንታይ ዝገብር እዩ ዘዝልል ምዃኑ ኣይንረስዕ እዚ ዘሐጉስ በረኸት ካብ ኣምላኽ ተቐቢልና ኢና እሞ ንኣምላኽ ኩሉ ግዜ ስለምድሓና ከነመስግኖ ይግባአና እዩ ብቐሊሉ ዝረኸብካዮ ነገር እንታይ ትገብሮን ኢኻ እዚ እኮ ደም ኣፍሲሰ እምፅዮ እንድሕሪልካ በቃ ብቐሊሉ ንዝኾነልካ ግን ኩሉ ግዜ ዋጋ ይትቦን ኢኻ ምድሓንካ ብቐሊሉ ኢና ረኺብናዮ ሶ ሲምፕል ብቐሊል እዚ መዓር ክንደይ ዋጋ ከም ንቦ እንድዒ ኣብ ሎሙ ግን ዋጋ ንሃቦ እግዚአብሔር ይባርኽኩም